الفيكتيم تاع نهار اليوم هو لاعب اتحاد البوليده مهدي قاسم. مسكين كيما درنا له البيبليسيتي اللي درناها له تورناها بالفرنسي تاعو. ما نطولوش عليكم، نروحو نشوفو مهدي قاسم. شوفوا معنا قاسم مهدي، لاعب سابق بمولودية الجزائر العاصمة. مرحبا بك معنا، وان شاء الله يعجبك لوف. خلي مدهولك باش تخدم لنا لابيب. Moi, je connais pas vos budgets en fait, c'est ça le truc. Je peux pas m'engager dans quelque chose qui est. À peu près, une fourchette. Franchement, aucune idée. Dites-nous, vous, la fourchette dans laquelle vous êtes, et après. C'est ça, belle. 2 millions. 2 millions, c'est correct. C'est correct. Ah, c'est correct. C'est correct. 2 millions, c'est quoi? Ils pensent 2 millions comment? Moi, je connais 2 millions de dinars. Ouais, c'est une meilleure. Mais petit peu mieux, dinars. Ah ouais, quand même. 2 millions, c'est correct. C'est le prix d'une. Mais de toute façon, moi, t'as vu, même quand j'ai fait avec les autres, moi, c'est pas trop l'argent qui m'importe, tu vois. C'est aussi de. Voilà, tu vois, les gens, ils voient. Ouais, c'est aussi pour eux que ça se passe bien, tu vois. C'est mon image aussi, tu vois. Oui, ton image. Ouhna ma qulna walu. Aïe, nrouhou les essais. Et dès qu'elle a trouvé artiste. Déjà, parce que moi, là. Oui, c'est difficile, je sais. Voilà. Parce qu'on a un ordre, je crois, le. Des fois, le daté avec Mshikimana. Mais allez, je crois, le Hakiman, pas. Les fans diaoulik يعرفوا كيفاش تهضر بالعربيه. اي با سي سا هذا واش انا حابين. Si vous voulez devenir artiste, c'est pas la peine d'aller chez le dentiste. Utilisez dentifrice. Abonnez. Venez avec moi sur la liste. C'est le cas en jour. Ah d'accord, comme les pom-pom girls, dentifrice, dentifrice. تشطحش معليش، أيا نروحوا للإشهار الثاني. واي جو دورونج تاعتينا بزاف بنينة. وي مي وي مليحة أخي. جو دورونج تاعتينا بزاف بنينة. اه جو مين وي وي. أوكي داكور. بلو ريتم اللي تعيط به، داكور؟ داكور. بلو ريتم. أتون جو دورونج تاعتينا بزاف بنينة. بزاف بنينة. أوكي. أن دو. واي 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 جو دورونج تاعتينا بزاف بنينة. نسرين لو كان يسيي وهو راقد خير. ماشي تسمعوا كيفا طب لذيذة جدا. نعم انا جو بلي جو دورانج تاعتينا تي فو. وي اه وا سي ديفيسيل فرير. المسؤول نتاع العلامة كان قبيح اليوم واتاكاه ديريكت. سي لوغ. علاش نعاودوها حتى تختار؟ بون وازي. سي كوا كي فيز ارونج با موا؟ وي وي. المفروض رياضي تكون يعني هكا وتكون يعني خفيف انت يعني. وي مي اكسبليك لو لا بروميير فوا جو فيان داريفي يا 5 مينوت. لا باهوي ما عندوش علاقة بالحركات اللي انا طالبها. بصح بصح انتوما اللي خيرتوه انا كان. مش مشكلة اعطيه فلوس وخليه يروح. لازم يخدم. تيخدم لنا الاشهار كيف ما يخدم؟ هذا يخدم اشهار معقوله؟ هذا يخدم اشهار؟ ما عندهاش علاقه بكل مع الاشاره هو. زعف ضيفنا وحب يروح بالسيف باش رجعها تونس رين. سي لو ديريكتور اللي جوي كوا سيفو بلي معايا سنيها سيفو بلي سيفو بلي سيفو بلي. علاه ما تقدرش تسنيها؟ سي بون سي بون. علاه مسيو هذا قاسم مهدي ان شاء الله ما تكونش زعفت علينا. هذه كانت غير كاميرا كاشي وصحة رمضانك. صحة رمضانهم وان شاء الله الشعب هذا يجوز رمضان بالملاحة ان شاء الله. راكو حكمتوني فوالا ديتوني صحيح.